مان تنهنجو سر به زخمي، تنهنجو چهرو به زخمي، تنهنجو ڳل به زخمي، ننڍڙي قيدڻ تنهنجا هٿ به زخمي. بي بي تون جو ايتري زخمي آن، بي وارث آن، ڇڏائڻ وارو ڪوئي نه هوندو. بابو نه هيئي جيڪو ڇڏاوئي ها. منهنجي سيڻ روئي ٿي چئي نه روئار منهنجي سامهون 13 ضربن سان ڪٺو آ. بابو جي مارجي يو ته پيء کان پوء ڀائر وارث هوندا آهن. ڀاء نه هجئي ڇڏاوئي ها. روئي ٿي چئي نه روئار منهنجو هڪ اهو ڀاء هو جنهن جي تصوير محمد جي برڇي بابي منهنجي سامهون ڪڍي ها. روئي ٿي چئيس بابو ۽ ڀائر جي مارجي ويئي نه. بابي ۽ ڀائرن کان پوء چاچا وارث هوندا آهن. تون ماتمي آن غازي جو نوڪر آن. جڏهن چاچي جو نالو ٿيو آ، هونء ويٺي ئي هاڻي تڙپي اٿي آ سڪينه. روئي ٿي چئي نه روئار، جيسيتائين چاچو خيمن تان پکي پرواز نه ڪندا. چاچي کان پوء گهوڙن سان ڀڄائيندا رهيا. چاچي کان پوء چٻاٽون هڻندا رهيا. الله اڪبر. چلو مان ڇڏيان ٿو، مڪايان ٿو هڪ وائڻ ڪيان. وري مهمان کي انتظار نه ڪرايان. روئي ٿي چئي سر ڇو زخمي اٿئي؟ روئي ٿي منهنجي سيڻ چئي تنهنجي شام شهر ۾ پٿر لڳا. اڇا سر ايترو زخمي ٿئي ته چهري کان رت ڇو ٿي وهئي؟ ماتمي ماتم نه ڪري ته ڪير ڪندو؟ منهنجي سيڻ روئي ٿي چئي ڪربلا کان شام تائين قاتل چماٽون هڻندا. الله اڪبر لفظ ٻڌندي روئي ٿي چئي ارمان اهو آ جيڪي چماٽون پيا هڻن انهن جا چنبا وڏا منهنجو منهن ننڍو. يا سيدا يا سيدا يا سيدا جي مولا تانجي حياتي رکي هي ته معجزو آ نه جوان به روئن ٿا ننڍا ٻچا به ٿا روئن ان جي عمر آ ٻئي هٿ سر تي هڻي ماتم ڪري ٿو روئي زماني وارا چوندا آهن شيعا روئندا آهن مان عرض ڪندو آهيان غيرتمند غيرتمند لاء روئندو آ بي غيرت کي ڪهڙي خبر زينب بازار ڪيئن روئي روئي پئي چئي حيا ڪيو مان غازيء جي ڀيڻ آ. مرحبا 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 سائين تون سنا قبول ڪري يا اڇا بي بي سر تي پٿر لڳا چهري تي بابي جا قاتل چماٽون هڻندا آيا هٿ ۾ ۽ ڳلي ۾ رسيون تڏهن رت ٿي وهي ايترو ته ٻڌاء تنهنجي ڪنن مان رت ڇو ٿي وهي. سيڻ روئي ٿي چئي بابي جو قاتل ڪنڊا بند هيا در لاهي تشريح نه ٿو ڪيان ان جملي جي به. تڙپي آ، رن ڏاڍي آ. روئي هٿ ٻڌي ٿي چئي آخري ٻه سوال. ڪهڙا سوال؟ روئي ٿي چئي پهريون سوال آ ٻڌاء تون ڪاٿون جي رهڻ واري آن؟ منهنجي سئڻ روئي ٿي چئي مان مديني جي. ڪهڙو مدينو؟ روئي ٿي چئي مدينه محمد. هاڻي روئي ٿي چئي پوء ٻڌاء ذات جي ڪير آن؟ ماتميو هاڻي حسين جي ڌيء چپ ٿي. ٽي دفعا شام جي ڇوڪري پڇي، هاڻي روئي ٿي چيس ڀلا مان ٻڌو آ مديني وارا سيد وڏا لڄپال. مرحبا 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 مولا حياتي ڪريو. مان ٻڌو آ مديني وارا سيد وڏا لڄپال آهن. بي بي چئي ٿي بيشڪ وڏا لڄپال آهن. تون مديني جي آن توکي انهن جو واسطو آ. ٻڌائي نه ذات جي ڪير آن. ماتميو منهنجي سائڻ روئي ٿي چئي پهريون واعدو ڪر مان ذات ٻڌايان تون نه ماريندينء. معاف ڪجانء جي تنهنجي روئڻ جو سامان نه ڪري سگهان. چئي ٿي بي بي جي تون ذات ٻڌائين مان ڇو مارينديمانء. هجي ماتمي هاء نه ڪرين ارمان لڳندو. روئي ٿي چئي سچ پڇين ڪربلا کان شام تائين جنهن کي ذات ٻڌائي آ ان ڏاڍو ماريو آ. مرحبا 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 ڪنهن گهوڙن سان ڀڄائي ماريو آ ڪنهن چنبايا ڪنهن زازيانا. يا سيدا مرحبا مولا تنهنجي حياتي ڪر مولا جواني رکئي نه هاء تي صدقي مولا توکي شام ڏيکاري. ڏسي آ نه ڪيڏي غريبي آ سيدن جي. الله اڪبر ماتميو چيس ٿي منهنجو محمد مصطفيٰ ظالم آ جڏهن ٿي محمد ظالم آ منهنجي سائڻ تڙپي آ روئي ٿي چئي جنهن جا قسم ٿي کڻي مان ان جي ننڍي ڌيء آ مان ذات جي سيد زادي آ ها مان حسين جي ڌيء. مرحبا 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 چلو روئي پيو آ حق اهو ڇڏي. ڇوڪري روئندي موٽي آ. جڏهن گهر موٽي آئي آ نه چپ نه ٿي ڪري. ماني ٿا ڏين نه ٿي کائي. پاڻي نه ٿي پيئي. ماء ٿي پرچائي نه ٿي پرچي. پيء ٿو پرچائي نه ٿي پرچي. پيء ڀاڪر پائي روئي ٿو چئي ٻچڙا ڪيئن چپ ڪندينء؟ روئي ٿي چئي بابا هوء ننڍڙي قيدڻ چپ ڪندي ته چپ ڪري وينديمانء. هوء چپ نه ڪندي ته دعا گهر مان روئندي روئندي مري وڃان. چئي ٿي هوء ننڍڙي قيدڻ ڪيئن چپ ڪندي؟ روئي ٿي چئي بابا لڳي پيو در وڏا پيا. بابا در وٺي ڏي کڻي وڃان متان چپ ڪري وڃي. فاطميو در کڻي ان مھل آئي آ زندان، ڪڏھن سڄي ٿي ڏسي ڪڏھن کٻي، قربان وڃان عزت آ سهڻ فضا ٿي چئي ٻچا ڪنھن کي ٿي ڏسين، روئي ٿي چئي بي بي جيڪا ننڍڙي قيدڻي.